كم يقنيهم أسماء تفوتهم هاني كاب أفيم ستوديو حج حزركم متزيد الله خنصا نمجمع تاقات شجرة عيبلني جن حسب سكن رأي أسئلة هنصا ممحدر زوا ما أخر حدا كافتهم مونيمنتاليزم ستايل زوكل نصاتات كون كله أبشن شعتم إتن سلاساتات بمهندس ماربيلي تنديفو قتيلو أبشن شعتم إتن حمسان كنتن دما أب تحت آلاينت رينزو أزوني قدام يدربي خسرح كله أبشن شعتم إتن سنة 4 كلا يدربي أبشن شعتم إتن 7 حدا دما سالسا يدربي تسريح تزازيم إذن تخسرح كله أب قفح زبالة مريت كم منافشة ولا كنت حاسبو أنت نبرة مجمر تسرحتنا إذن تساقن تحت جزان تحت وايدربن قدام وايدربن تتقلل ينير معك زهن صادم ما تللا يزخون نوح جن بناي صنبلن حزباو مدار مسمعون زتقامر زنبره فيراندان يتقلل اب شنچ عتم يتنسن حموشتن ادراش غباي زهن صا بنغست ኤልሳቤጥ ካልእት ተመሪኦ ዝህን ጻዚ ካብ ጽርግያ ተበጊሱ ናብ ቀንዲ መእተው ኣምሪሑ ናብ መእከብ ኣዳራሽ ዘምርሕ መሳልን ይርከቡ ደጋው መሳኸት ዝህን ጻዚ ኣብ ላዕለዋይ ክፋል ንውሕ ዝበለ ቅርጺ ክህልዎ ከሎ በአንጻሩ ኣብቲ ታሕተዋይ ክፋል ዝርከቡ መሳኸቲ ንእስ ዝበሉ ኮይኖም ናብ ርቡዕ ኩርናዓዊ ቅርጺ ዝሓዙ እዮም ግርማዊ ትርኢት ዝህን ጻዚ ብቀጠልያ ሞዛይካዊ ማቶኔላ ዝወቀበ ኮይኑ ኣብ ድሕሪ ዝተኻየደ ምምሕያሻት ኩሎም እቶም ብዕንጨይቲ ዝተሰርሑ መሳኸቲ ብሓደሽቲ ከምዝትክኡ ተገይሩ እዩ እዚኦም መሳኸቲ ብሓሙኽሽታዊ ማርሞስ ተኸቢዮም እዚ ህንፃ እዚ ብናሓሲ 16,952 ከም ህንፃ ርእሰ ምምሕዳር ከተማ ኣስመራ ኮይኑ ከገልግል ተመሪቑ ኣብዚ ሕጂ እዋን ድማ ከም ህንፃ ምምሕዳር ዞባ ማእከል ኮይኑ የገልግል ኣሎ እምበር ንሎም ዓንቲ ክንላለየ ልሕዝልኩም መጽእ ዝነበርኩ ህንፃ እዚኣ ነይራ ኣብ መጽዋን ካልእ ህንፃ ክላለየኩም ክሳብ ሽዑ ሰላም ቅነ